ناظرين خبر شامل ڪنداسين ڪوٽڙي مان اهم خبر آهي ته ڪوٽڙي ۾ سائيٽ ايريا ۾ موٽر سائيڪل ڦر دوران مزاحمت تي نوجوان گوليون هڻي زخمي ڪيو ويو آهي هٿياربندن نوجوان قطب کي گوليون هڻي زخمي ڪيو آهي. اهم خبر اوهان کي ڪوٽڙي مان ڏيندا هلون سائيٽ ايريا ۾ موٽر سائيڪل ڦر دوران مزاحمت تي نوجوان کي گوليون هڻي زخمي ڪيو ويو هٿياربندن نوجوان قطب ڪري موٽر سائيڪل ڦر جي ڪوشش ڪئي ته مذمت ڪئي. هٿياربند نوجوان کي مٿي ۾ سروٽا ۽ ٽنگ ۾ گولي هڻي زخمي ڪري ڇڏيو آهي. ان حوالي سان وڌيڪ ڳالهه ٻولهه ڪنداسين ڪوٽڙي مان آواز نيوز جو رپورٽر اسد مڱريو اسان سان ٽيليفون لائين تي موجود آهي جي اسد ان حوالي سان وڌيڪ ڪهڙا اپڊيٽس آهن. جي بلڪل ڪوٽڙي سائيڊ ۾ موٽر سائيڪل ڦر ڪرڻ جي ڪوشش تي مزاحمت کي گوليون هڻي هڪ نوجوان کي گوليون هڻي سخت زخمي ڪيو ويو آهي ڪوٽڙي سائيڊ ايريا ۾ نامعلوم هٿياربندن جيڪو آهي قطب مري کي موٽر سائيڪل ڦرڻ جي جيڪي آهي ڪوشش ڪئي جنهن تي مزاحمت ڪرڻ تي نوجوان کي جيڪو آهي گولي هڻي سخت زخمي ڪيو جڏهن ته مقامي ماڻهن پهچي جيڪو آهي نوجوان کي جيڪو آهي تعلقه اسپتال جيڪو آهي ان کي پهچايو آهي جڏهن ته پوليس پاران جيڪو آهي مختلف وقتن تي جيڪي ڇاپا هڻڻ جي جيڪو آهي اهي هنيا پيا وڃن جي. ٺيڪ آهي اسد وري مهرباني اوهان جي اپڊيٽ ڪرڻ لاء.